ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، يەنىلا تۈنۈگۈن شەنبە ۋە يەكشەنبە ئوخشاشلا شياڭگاڭدا نامايىش داۋاملاشتى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا باشقا لېكسىيەلەرنى قوشۇپ، بۈگۈن سىلەرگە ئىككى پارچە لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ھوقۇق، خەلقئارا ئومۇمىي كەچۈرۈم كىشىلىك ھوقۇق تەشكىلاتى شىنجاڭدا يىغىپ ئېلىش لاگېرلىرىغا ھەرىكەت قوللىنىشقا چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يىغىپ ئېلىش لاگېرى قۇرۇپ، ئاز سانلىق مىللەتلەرنى قولغا ئېلىپ، تەن جازاسى بېرىشكە باشلىدى. ئومۇمىي كەچۈرۈم خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى مۇنداق ھېسابلىدى. نۆۋەتتە دۇنيادا ھەر قايسى دۆلەتلەردە بۇنىڭغا جاۋاب قايتۇرۇش پەيتى كەلدى. ئاز دېگەندە 1 مىليون ئۇيغۇر، قازاق ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەر جۇڭگونىڭ غەربىي قىسمىدا ئەسىرگە ئېلىندى. نۆۋەتتە پاكىتلار كۆرسەتتىكى، جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا يىغىپ ئېلىش لاگېرى قۇردى. ئاز سانلىق مىللەتلەرنى نەزەربەند قىلىپ، ئۇلارغا تەن جازاسى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئومۇمىي كەچۈرۈم خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى دانىيە تارمىقىنىڭ كاتىپى تېرنى كرىستېنسېن مۇنداق دېدى: بۇ ئەھۋال نۆۋەتتە دۇنيادا يۈز بەرگەن رادىكال ۋەقەلەرنىڭ ئىچىدە بىر تىپىك ۋەقەدۇر. ئۇزۇندىن بېرى جۇڭگو كومپارتىيەسى بۇنداق ئىشنىڭ مەۋجۇتلۇقىنى ئېتىراپ قىلىشنى رەت قىلىپ كەلدى ۋە بۇ لاگېرنى تەربىيەلەش مەركىزى دەپ ئاتاپ كەلدى. لېكىن خەلقئارا مۇخبىرلار تەكشۈرۈش ئىتتىپاقى ئاشكارىلىغان مەخپىيەتلىك تامغىلىرى بېسىلغان ھۆكۈمەت ھۆججەتلىرى ئاشكارىلىدىكى، بۇ جازالاش لاگېرىدا كۈن بويى نازارەت قىلىش، تەكرار-تەكرار مېڭە يۇيۇش، مەجبۇرىي ئەمگەككە سېلىش يۈز بېرىۋاتىدۇ. كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ جۇڭگو بۆلۈمىنىڭ مۇدىرى سوفى رىچاردسون مۇنداق كۆرسەتتى: بۇ پاكىتلار ئەرز قىلسا بولىدىغان پاكىتلاردۇر. ناھايىتى ئېغىر كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش خاتىرىلەنگەن پاكىتلاردۇر. ئۇ مۇنداق دېدى: نەزەربەند قىلىنغان ھەر بىر كىشى روھىي جەھەتتە قاتتىق ئازابلىنىشقا ئۇچرايدۇ. چۈنكى ئۇلار ئۇ يەرگە قانچىلىك نەزەربەند قىلىنىدۇ، بۇنى بىلمەيدۇ. ھۆججەتتە يەنە مۇنداق ئاشكارىلاندى: نەزەربەند قىلىنغانلار ھەرىكەت ۋە ئېتىقاد، شۇنداقلا تىل ئۆزگىرىشنى ھاسىل قىلغاندىن كېيىن، ئاندىن قويۇپ بېرىلىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دانىيە ۋە، كەچۈرۈڭلار، خەلقئارا ئومۇمىي كەچۈرۈم كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ دانىيە تارمىقىنىڭ كاتىپى كرىستېنسېن مۇنداق دېدى: بۇ ئىشقا خەلقئارا جەمئىيەت ئەستايىدىل مۇئامىلە قىلىدىغان بىر ئىش بولۇپ قالدى. ئومۇمىي كەچۈرۈم خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ دانىيە قارمىقىنىڭ باشلىقى كرىستېنسېن يەنە مۇنداق دېدى: شىنجاڭدا قۇرۇلغان بۇ يىغىپ ئېلىش لاگېرلىرى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ناتسىستلارنىڭ جۇيۇشلارغا زىيانكەشلىك قىلىش ئۈچۈن قۇرۇپ چىققان جازا لاگېرلىرىنى ئەسكە سالىدۇ. ئېتىقادى باشقا بولغانلىقى ئۈچۈن يەككە ھالدا نەزەربەند قىلىپ مېڭىنى يۇيۇش، بىز ياۋروپادا ھېلىلا بېشىمىزدىن كەچۈرگەن ئىشلارغا ئوخشايدۇ، دەپ كۆرسەتتى ئۇ. كرىستېنسېن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ ئىش توغرىسىدا پۈتۈنلەي مۇستەقىل تەكشۈرۈش ئېلىپ بېرىشى ۋە بۇنىڭ ئۈچۈن جۇڭگو كومپارتىيىسى بىلەن قارشىلىشىشنى تەكىتلىدى. ئەلۋەتتە، جۇڭگو كومپارتىيەسى مۇستەقىل تەكشۈرگۈچىلەر بۇ رايونغا كىرىپ كېلىشتىن بۇرۇن، جازالاش لاگېرلىرىنى تاقىۋېلىپ، ئۇلارغا زىيانكەشلىك قىلىۋاتقانلىقىنى يوشۇرۇشى مۇمكىن. كىرىستىن سەند مۇنداق ھېسابلىدى: دانىيە ئۆز ئىچىگە ئالغان بارلىق دۆلەتلەرنى بۇ ئىش توغرىسىدا سادا چىقىرىپ، جۇڭگو كومپارتىيەسىنى ئەيىبلەشكە چاقىردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ مەسىلىنىڭ ئېغىرلىقىنى ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم، دېدى ئۇ. بۇ ھامىنى باشقا دۆلەتنىڭ باشلامچى بولۇشىنى كۈتۈپ تۇرماسلىقىمىز لازىم. مەن دانىيەنىڭ بىرىنچى بولۇپ بۇ مەسىلىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئوتتۇرىغا قويۇشىغا ئىلھام بېرىمەن. خەلقئارا مۇخبىرلارنى تەكشۈرۈش ئىتتىپاقى 11-ئاينىڭ 24-كۈنى ئېلان قىلغان ھۆججەت شىنجاڭ، خوڭكوڭ، ۋاي، كەچۈرۈڭلار، شىنجاڭ جۇڭگو كومپارتىيەسى بىخەتەرلىك ئەنچۈەنتىڭ خادىملىرى 2017-يىلى قەپەستىن چىقارغان يىغىپ ئېلىش لاگېرلىرىنى بىر تۇتاش باشقۇرۇش توغرىسىدىكى ئاخبارات ئورگانلىرىنىڭ دوكلاتىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ دوكلاتتا ساقچى تەرەپ سۈنئىي ئەقىل ۋە سەنسورلار ئاساسىدا نازارەت قىلىش ۋە ھەر قانداق قولغا ئېلىنىدىغان ئادەمنى بەلگىلەيدۇ. ھا، مۇشۇ دەرىجىگە يېتىپتۇ-دە خىتاي، ھە. خەلقئارا مۇخبىرلارنى تەكشۈرۈش ئىتتىپاقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاشكارىلانغان ھۆججەتلىرىنى جۇڭگو تېلېگراممىسى دەپ ئاتىدى. بۇنىڭ ئىچىدە جۈملىدىن 2017-يىلى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شىنجاڭ پارتكومنىڭ مۇئاۋىن سېكرېتارى بولۇپ ئولتۇرغان جۇ خەيلۈننىڭ جازا لاگېرىنى باشقۇرۇۋاتقان گۇندىپايلارغا تارقاتقان توققۇز پارچە ھۆججىتىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇ چاغدا جۇ خەيلۈن شىنجاڭدا ئەڭ يۇقىرى دەرىجىلىك ئەنچۈەنتىڭ ئەمەلدارى ئىدى. ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭ خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، شىنجاڭ چېگراسى ئىچىدە ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 124 ئورۇندا يىغىپ ئېلىش لاگېرى بار. 193 ئورۇندا تۈرمە بار. 66 ئورۇندا ئىشلەپچىقىرىش بىڭتۈەننىڭ ئەمگەك بىلەن ئۆزگەرتىش لاگېرى بار. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: 10 مىليون نوپۇسلۇق ئۇيغۇرلار ئىچىدە 1 مىليوندەك ئۇيغۇرنىڭ يىغىپ ئېلىش لاگېرلىرىغا نەزەربەند قىلىنغانلىقى پەرەز قىلىنماقتا. بەلكى بۇ سان دەلىللەنگەن ساندۇر. ئەمەلىيەتتە بۇ سان ئاللىقاچان 3 مىليونغا يەتتى. بۇ يەردىكى نوپۇس توغرىسىدا مەن يەنە ئۆز كۆز قارىشىمدا قالىمەن. مەسىلەن، 1997-يىل 4-ئاينىڭ 30-كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە «خىتاي نېمىدىن قورقىدۇ؟» ماۋزۇسىدا تىبەت ئۇيغۇرغا كۆڭۈل بۆلۈپ ئېلان قىلغان بىر پارچە ماقالە بار. شۇ ماقالىدە ئۇيغۇرنىڭ نوپۇسى 20 مىليون دېگەن ئىدى. ھازىر مەن شۇ كۆز قارىشىمدا تۇرىمەن. يېقىندا ھېلىقى ئەۋرىشكە تەكشۈرۈش، قان تەكشۈرۈش، دانا تەكشۈرۈش دېگەندەك تەكشۈرۈشلەر بىلەن خىتايلارنىڭ نېمە ئىشلارنى قىلغانلىقى رادىيودىن ئېلان قىلىندى. ئۇنىڭدىكى ساننى قوشۇپ چىقارساق، 21 مىليون. ئۇيغۇرنىڭ نوپۇسى 21 مىليون بولۇپ چىقتى. خىتاي ئۆزى چاندۇردى دەيلى. شۇڭا نوپۇستا ئۆز كۆز قارىشىمىزدا قالىمىز. ھازىر بۇ يەردە ئامېرىكا مەتبۇئاتلىرى نېمە دەپتۇ؟ 1 مىليوندىن 3 مىليونغىچە. شۇڭىمۇ ئارىمىزدا، ئۇيغۇرلار ئارىسىدا ئازمۇز سۆزلەۋاتقان پائالىيەتچىلەر، ئاتالمىش پائالىيەتچىلەر، مەن شۇنداق دەپ قوياي، گەپنى بىرلىككە كەلتۈرۈپ، ساننى بىرلىككە كەلتۈرۈپ، ئامېرىكا مەتبۇئاتلىرى نېمە دېدى، شۇ بويىچە سۆزلەشنى ئۆگىنىڭلار، ئەپەندىلەر. بولامدۇ؟